سچے تے سچے وسیب زادو۔ اڄ میں تہاکوں اپݨا تعارف کراوݨ چاہنداں۔ مارکا، میں قوم دا مہیسر تھینداں۔ کوٹ چھٹہ تیتری موڑ کنے تقریباً 2 کلومیٹر دے اتے میرا گھر ہے۔ لنک روڈ اگر 1 کلومیٹر آؤ تو روڈ دی پوادھی پاسوں ہک بورڈ لڳا کھڑے، او سامݨے میرا غریب خانہ ہے۔ ساری قوم ساݙی اتھائیں ٻیٹھی ہے، مہیسر برادری ساری اتھائیں ٻیٹھی ہے۔ میرا ݙاݙا ذاکر اہل بیت ملک اللہ ݙتا مہیسر ہا۔ انہاں دے والد صاحب دا ناں ہا ملک سونہارا خان۔ سݨدے ہیں جو سونہارے خان دے ترائے بھرا ٻئے وی ہن۔ ساݙی یادداشت یا کوئی کتابی حوالے نال ساݙے کولوں کائنی، بزرگ ݙسیندے ہن جیویں بھی ترائے بھرا اوندے ٻئے وی ہن۔ تے سونہارے خان دے ترائے پتر ہن، ہک دھی ہئی۔ ترائے پتریں چوں وݙا وݙا پتر ہا جیڑھا او ہا ملک اللہ ݙتا مہیسر، جیکوں آہدن ذاکر مہیسر۔ اوندے بعد ہا حامد علی مہیسر۔ اوندے بعد ہا نور محمد مہیسر، جیکوں مومن آہدے ہن۔ علاقے والے لوگ محبتیں کولوں اوکوں مومن آہدے ہن۔ تے میکوں وی بعض اوقات آہدے ہن، وے مومن دا ݙوہترا، کیا حال ہے؟ انہیں دا چھوٹا بھرا ہوندا ملک اللہ وسایا عرف وسݨ۔ اچھا، ملک اللہ وسایا کنے اساں جیلے شعور اچ آئے ہیں، اوندے بعد ساکوں اوں ناں دا پتہ لڳیا۔ پہلے اساں ݙاݙا وسݨ، نانا وسݨ آہدے ہاسے۔ اے چار بھرا ہن سئیں۔ ایں توں علاوہ وی ساݙی وستی دے وچ ٻئے وی ہن پئے۔ ݙاݙے محمد دا ٹھالہ ہے، ݙاݙے پلے دا ٹھالہ، اللہ ݙیوائے آلے، ݙاݙے نورنگ آلے، اے ترے چار پھلیاں ہن ساݙیاں ساݙی وستی دے وچ۔ جیڑھا اللہ ݙتا مہیسر ہا، اوندی بچپن دی کہانی اے ہے جو اوندا غربت ہئی، وݙا پتر ہا تے ݙاݙا ساݙا آہدا، وݙا ݙاݙا، ابا توں ٻالیں دا کم شم کرا گھدا کر، گزران کرا گھن، میں کلہا بندہ ہاں، بھئی چار پنج ٻال ہن۔ تے ݙاݙے کوں پڑھݨ دا شوق ہا۔ اوں ویلے اے مشیناں ٹوکے کائنا ہوندیاں ہن، تے ٹوکا ہتھ تے ٹکیا ویندا ہا گھاہ دا۔ ݙاݙا آہدا میکوں پڑھݨ ونڄݨ ݙے، او نہ ونڄݨ ݙیندے ہن، تے ݙاݙا گھاہ ٹکیندے ٹکیندے کاوڑ جو کیتوسی، او ٹوکا اپݨی ٻانہہ تے مار ݙتوسی۔ ٻانہہ تے مریساں ٻلی زخم تھیسی، نہ کم کریساں، نہ کجھ، پچھے میکوں پڑھݨ بھیڄیسن۔ تے ݙاݙے آکھیا، وے نہ، ونڄ وے، ونڄ وے، اللہ ݙتا، ونڄ پڑھݨ ونڄ، توں اتھاں کم نہیں وے کریندا۔ تے ݙاݙا میݙا ڳیا، او تاں قائم آلا تے سید عبداللہ شاہ ہا میݙے خیال، انہیں کولوں پڑھدا رہ ڳیا۔ تے ول اتھوں پڑھ کے آیا تے مذہبی حوالے نال وی اتھوں چینج گھن کے آیا۔ پہلے اساݙا خاندان اہل سنت ہا۔ تے میݙا ݙاݙا پہلا بندہ ہا جئیں پڑھݨ دے بعد اہل تشیع تھیا اور ذاکری شروع کر ݙتی۔ اوندا کام کاج ایہو ذاکری ہوندا ہا۔ او ذاکری چوں جیڑھا مال متاع آندا ہا، اوندے گھر دا گزر بسر یا کوئی زمین دا ٹکڑا گھندا۔ اوندے بعد جیڑھا ہا ݙاݙا حامد علی ہا۔ او ہن جیڑھے، او وی رڑھ رنگی کریندے ہن تے ݙاݙے دے نال سوزی وی ہن، سوزی وی ہن۔ اچھا، اوں توں بعد ہے نانا نور محمد، او وی ایویں رڑھ رنگڑی راہی ویندا، سیدیں دا رقبہ اپݨا پنج چار وگھے، کیوں جو سارے بھراواں دے پنج پنج وگھے ہن تقریباً۔ تے ولا اتھوں او سیدیں نال وی اوندی بݨی ہوئی ہئی، تے اوندا دھو دھا ہی ہوندی ہئی۔ اوندا اپݨا دھواں، اوندا بھاݨا وی سارے بھاݨے کنے سوہݨا ہوندا ہا۔ اوندا دھواں وی سوہݨا ہوندا ہا۔ دھواں دے نال صفائی ستھرائی، ولا جتی صاف کرݨ آلا کلکاں، اوندا مال جوڑے واسطے، ڳادھی واسطے، اپݨا ہلے، جندرا، جولا، ہر شے اوندی پوتی سوتی کھڑی ہوندی ہئی۔ نانا نور محمد دی۔ سوٹ او چٹا پیندا ہا، چٹا سوٹ، چٹی کھیر ݙاڑھی، سوہݨا جوان ہا۔ پنج وقت دی نماز او پڑھدا، اذان او ہر وقت ݙیندا، بزرگی تک وی او سیالے دی اذان وی ݙیندا رہ ڳیا۔ تے جیڑھا ہا، اوندے بعد ہا ݙاݙا اللہ وسایا عرف وسݨ۔ او میݙا ݙاݙا وی ہا تے نانا وی ہن اے میݙے، کیوں جو او میݙی اماں دا وی چاچا تے بابے دا وی چاچا۔ او ہا جیڑھا پہلے او ݙسیندن بزرگ، میں نہ ݙٹھا، بھی او فصل وغیرہ دا کاشتکاری دا کاروبار کریندے ہن، اوندے نال او وپار وی کریندے ہن، مال دا وپار کریندا، پھٹیں دا وپار کریندا، جنس دا وپار کریندا۔ تے میں جیلے اوکوں آ کے ݙٹھا ہا، اوں ویلے او منڈی لڳدی ہئی ساݙے نال، منڈی دے اتے او مال شال گھندے ہن نا وپاری لوکیں کولوں، تے او ویلا لوک آپس وچ نہ ٹھہن ہا، تے او وچ انہاں نے وسݨ کوں سݙ گھندے ہن۔ بھئی آ وسݨ مہیسرا یار ساݙا سودا کرا ݙے۔ او اتھوں سودا کرا ݙیندے ہن، اوں سودے دے وچوں اوکوں کوئی نہ کوئی شے مزدوری مل ویندی ہئی۔ اوں ویلے اوں سودا کراوݨ والے کوں دلال آکھیا ویندا ہا، منڈی دے وچ دلال آکھیا ویندا ہا۔ او اساں جو ونڄوں ہا تاں کوئی مل ونڄے ہا ساکوں، وے کون تھیندو؟ اساں آہدے مہیسر۔ او پچھے ہا، ہیں وے وسݨ دلال دے کیا تھیندو؟ اساں آہدے اساں اوندے ݙوہترے ہیں۔ اے ہک تعارف ہا ساݙا۔ اچھا سئیں، اوندے بعد اللہ ݙتے مہیسر دے ہن پنج پتر۔ وݙا پتر ہا غلام اکبر، چھوٹا غلام علی۔ غلام اکبر ہا جیڑھا اوں ساری زندگی زمین رہائی ہے، کھوہ تے اتے سنبھالی، کھوہ کوں سنبھالیا سی۔ اوندے بعد ہا غلام علی۔ غلام علی اوائل دے وچ، بابا ساکوں ݙسیندے جیویں او ٻکریاں دا ہک ٻہوں وݙا اجڑ ہوندا ہا، او ٻکریاں چریندا ہا۔ ٻکریاں چرا کے آوے ہا، جیلے اوکوں ݙوہے ہا ٻکریاں کوں، او ولا میݙے بابے کوں سݙ گھندا ہا، او چھوٹا ہا، او چاچا غلام علی کنے سݙیندا اورتے ہا، اے ونڄے ہا تاں ایکوں کھیر شیر پلیندا ہا ٻکریاں دا۔ محبت ہے بھراویں دی۔ ویسے ہن اے چاچا غلام اکبر، غلام علی دی ٻی ماء ہئی، فیض علی، غلام عباس، غلام اصغر دی ٻی ماء ہئی۔ ݙاݙے سئیں دیاں ݙو شادیاں ہن۔ اے سلسلے ایویں چلدے پئے ہن سئیں۔ اے خوشی دیاں ݙیہاڑاں ہوندیاں ہن، کیوں جو رقبے زیادہ آباد ہن، آبادی تھوڑی ہئی، اوں ویلے اے وݙے زمیندار سݙے ویندے ہن۔ ہݨ تاں ماشاءاللہ اے صورت حال ہے، میݙی ذات دے نام، میݙے ناویں او جیڑھے ݙاݙے دی جاگیر وچ ہوئے تقریباً ہک وگھہ آندے۔ اوہو ہی بھیݨی دا حصہ جیڑھا ہا، اساں او بھیݨی کوں حق رسی کیتی سے۔ میکوں ویسے ایں حق رسی دی سمجھ آندی نہیں۔ حق رسی اصل تے ہے بھئی بھیݨی کوں حق ݙیو۔ اساں حق نسے ݙیندے، رسی کریندے ہیں۔ بھئی بابے ساکوں آکھیا سی زمین ناویں چڑھاؤ۔ اساں آکھیا سی ٹھیک ہے۔ اساں سارے بھرا تیار تھی کے پڄ ڳئے ہیں۔ بابے ہوݨی بیمار ہن، اوں ویلے ستے پئے ہن۔ جیلے پہنچے ہیں، آکھیا ابو آ ڳیو زمین ناویں چا کرویندو؟ اساں آکھیا سی جی ہا۔ انہاں آکھیا پچھے ایویں کرو، بھیݨی کوں پہلے راضی چا کرو، اوندے بعد جیویں تہاݙا دل آکھے۔ اساں آکھیا سی سݙو، او سارے کوں سݙ گھدے نے۔ اساݙیاں ٻوتھیاں سارے بھراویں دیاں سکیاں ڳیاں۔ بھئی اساں تے ڳئے زمین ناویں کراوݨ، اڳوں اے کیا آ ڳئے۔ اوں سارے کوں سݙیا، سارے کوں سݙ کے بھیݨی کوں آکھیا، ابا ایویں ایویں حال ہے، اتنا اتنا دی زمین تہاکوں۔ اے بھراویں کوں تہاݙے کوں میں اتنا اتنا پیسہ آہدا پیاں، اے تہاکوں ݙیسن۔ میکوں یاد ہے 25 توں 30 ہزار اوں ویلے میں وی ݙتا ہا اپݨے حصے دا۔ اچھا سئیں، او حصہ اساں ݙے گھدا، جیڑھے بھیݨیں خوش تھی ڳیاں، کہیں کیا بݨوایا، کہیں کیا گھدا، ساکوں بابے آکھیا ڄلو سئیں۔ اوں ونڄ کے ساکوں زمین دا حصہ ناویں چاڑھ ݙتا۔ اوندے بعد او شودا ٹر ڳیا۔ دعا کریسو، اللہ تعالیٰ میݙے والد محترم کوں غریق رحمت کرے، اللہ تعالیٰ اوندے اتے اپݨی رحمت نچھاور کرے۔ وسدے